سبدان زمن چنمل زا سبدان زمی چنمل زا سبدان زمن چنمل زا سپدان نبی سندن غلامن هندي کفن چنمل زا سپدان نبی سندن غلامن هندي کفن چنمل زا سپدار محبت آ حضورن ہند چھو الگی جذب ایلو کو محبت آ نبی سزمائی یس در من سمن چنمل زا سپدان نبی سزمائی یس در من سمن چنمل زا سپدان لکھان یمنات نبی اسلو لسان سبحنت بی شامن لکھان یمنات نبی اسلو لسان سبحنت بی شامن یتھوی تم قبر منز واتان چھون وان حور تی گلمان یتھوی تم قبر منز واتان چھون وان حور تی گلمان نبی سنگن غلامن هندي کفن چنمل زا سپدان حیاتس پیٹ چھتھاوانیم مکمل پست من بوزیو حیاتس پیٹ چھتھاوانیم مکمل پس تمن بوزیو نبی رضی تمن روزان خدا آلو تمن بوزان نبی رضی تمن خدا آلو تمن بوزان نبی سندن غلامن هندي کفن چنمل زا سپدان نبی سند دامن رحمت رٹیو چر چھن پتو کاغم نبی سند دامن رحمت رٹیو چر
छुन पतो कागम अथन मंज रोजी युद्ध दामन चलन छुन मल जा सपदान अथन मंज रोजी युद्ध दामन चलन छुन मल जा सपदान नबी सिंधन गोलामन हिंदी कफन छिन मल जा सपदान दिलस अंदर दिमागस मज नबी सिंधनात छुम इल्ला दिलस अंदर दिमागस मज नबी सिंधनात छुम इल्ला जहन छुन मल जा सपदान दहन छुन मल जा सपदान कराना में अगर ना में नबी बुजीत करा का मीठ अथनावस अगर ना में नबी बुजीत करा का मीठ अथनावस अछन तस दोद छुन पोरान बदन छुन मल जा सपदान अछन तस दोद छुन पोरान बदन छुन मल जा सपदान जमी छुन मल जा सपदान जमन छुन मल जा सपदान नबी सिंधन गोलामन हिंदी कफन छिन मल जा सपदान जमी छुन मल जा सपदान जमन छुन मल जा सपदान حقیقی نبی صاحب میں بلا معتبان گزارش حضرت انکارن جمعی تشریف کو تم نواز اس پر نبی اندر آسا بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى وسلام على محمد المصطفى وعلى آله المجتبى وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين برادران اسلام معزز السامعين وہیں بوزو تئی تلاوت کلام پاک اگر تت پٹا سے غور آمد کرنا
تاتھ مز كزا بڑ تعریف اس حضرت اللہ جل شانس اور تم پت یوزن نات آو پرن تاتھ مز كزا فضیلت اور اہمیت اس آمد بیان کرن حضرت نبی پاک صلی اللہ تو ناتس مز ونمو حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غلام چھ تیہنز حیثیت اسی سڑا بڑ تھس تو آز کرو مش موضوع آمد دن پاک نبی صلی اللہ علیہ وسلم اکس عظیم غلام اس یا سے اس وناچ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ محبوب سبحانی قطب ربانی نور اللہ مرقدہ تائم چھ واریا مختصر اس لے کر بتمہید بغیر کی کت عرض دنیا اس مز اللہ تعالیٰ نے انسان سوز انسان ہیکہن پن عقل سج رب العالمین سن پور معرفت حاصل کرت کی رب سن پہچان ہیکن کرت کی حاصل رب سن مرضیات نامرضیات پٹھ ہیکن پن عقل سج پکت کی تات قطر کر اللہ تعالیٰ نے اک سلسل چالو یا تیس مناچ حضرات انبیاء علیہ السلام اور انبیاء مز چھ گوڈنک پیغمبر سیدنا آدم نبی علیہ السلام اور یہ سلسل رود پکان آخری پیغمبر آئے حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام واتنو از دین مکمل واتنو دین اور قرآن اش آیت گئی نازل الیوم اکملت لکم دینکم دین گو مکمل دین اس مز ہکن و کہاں تک کمی زیادتی گشت کی امج حفاظت نی پان رب العالمین انا نحن نزلنا الذکر و انا له لحافظون قرآن چھ اسلام چھ بنیاد اور قرآن چھ حفاظت ذمہ داری رڑ پان حضرت اللہ جل و شان حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری حج کران چھ حجت الوداع تات مچ آسان سٹھا بڑ تعداد صاحب سبن اور حضور علیہ السلام چھ تمام لوکن گواہ بنت پرسان اے لوکو توری دو گواہ حل بلغت الرسالت و ادیت الامانت ربن میں یہ ڈیوٹی دسے اس ڈیوٹی کرام پور یس میں ربن امانت دت سباتنو میں تو ہے تیت امت وط بیک زبان پور لوکو دس گواہی ایش گواہی دیوان نشہد انک قد بلغت رسالت و ادیت الامانت یا رسول اللہ یا رسول اللہ تو حض کرو پنی ڈیوٹی پور یس امانت او سواتنو تو امت استریت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم کے سٹھا زیادہ خوش اور تمو تل پن انگشت مبارک ہیور کن اتی ونو خدا اس کن اللہ مشہد اللہ مشہد خدایا تو روجو گواہ مش امت دیوان گواہی مکر پنی ڈیوٹی اور حضور علیہ السلام نے اس امبروح کی اشارات کرمیت صحاب سبن ترمیزی ماشی روایت موجود حجت الوداع مز کریا حضور ناک اشار لوکو شاید نئی وری گشن توہت میں ملاقات کی یہ اس اشار کے حضور علیہ السلام اچھ نم دنیا و نیرو لیکن دل حضور علیہ السلام نم دین دنیا نش نیرن دین اس کس کر دین اس کس پگنائی بروکن تس گرن فرمو اخ جمل حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فلیبلغ منکم الشاہد الغائب یس تہ مز وکنس موجود چ یہ دین وات نین تس نیت یس یس نیت وین دین چن ووت موت تو حضرات صحابہ رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین تم درائے دنیا کی چپس چپس یجے تمن ممکن گو تم واتنو یہ رحمتو گا دین یل صحاب سب نے دنیا درائے صحاب سب ان پت یمزن تابعین آئے تمن آئے ڈیوٹی حوال کرن تم پت آئے یمزن تم لک تم لک آئے تمن آئے ڈیوٹی حوال کرن یمن اس ونانچ حضرات اولیاء حضرات ام کیا نام علماء کرام عمروس یہ ڈیوٹی اور دنیا کے سکون سکون سواتوں کا الحمدللہ یہ دین یمو میں اس اولیاء کرام آئے تم جو ساری اس عظمت ویل کنس حکون اس کان تفریق کریتا لیکن ہر ایک اس پنی شان الگ ہر ایک اس پنی شان مثلا کشیر مجھ سر کو زیادہ احترام اس دیوان حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ تکیز تمو اس دو دین تت کران کہ شاید ایس محنت ہے کنی بیاق کریت کی اش عظمت حضرت سلطان عارفین شیخ حمزہ مخدوم رحمت اللہ علی تم اس گن اس دین اکتز گن تحفظ کر نتا ساو نیس وکین شاید یت اہل سنت والجماعت کس طریقے پر موجود کی اس تا طریقے پر تھانوچ حضرت سلطان عارفین شیخ حمزہ
یتھے کنا حضرت بابا داؤد خاکی رحمۃ اللہ علیہ باقی حضرات تم جو ساری اس قابل احترام لیکن اولیان منش ایک اس انسان اس ایز بڑ شان تس آونے اس سلطان الاولیاء یہ تیس ونانچ حضرت شیخ عبدالقادر جیلانی رحم یہ تو یہ بیچ اس کاش پتن پیرانی پیر یہ تے اس پیر چ تون پیر چ شیخ عبدالقادر موضوع چ برالی ہن سڑا دلچسپ سڑا اہم تے یت وقتس مختصر من گیسن سو پور کی تھوڑا بہت اشارات کر اب تو بروکے اخ نوجوان چ آسان تم چ ونان حضرت ابو صالح موسی حضرت ابو صالح موسی یہ اخ وقت تک نفر اس نوجوان یہ نہ کہ بڑا آسان کی یہ نہ کہ اڑوڑ آسان نوجوان سفر اس نہران واقعہ تو پتہ اشارات کر بھائی سفر اس نہران تم دو سفر اجو سفر چ فرق آج سے وت وت آسان کھین چنک انتظام آج وت وت آسان سے روزنک انتظام آج کہنت کے بنا سے کھین خاطر تمن دونوں سفر کٹھن تو مشکل آسان سدراو سفر کرن خاطر وت یل مشکلات گئے بچ لجس فاقہ گو سٹھا تنگی گئی دریا بٹ چ پکان ات وچھن دریاوس مز اک تریل اک امبر اک پکان نفسس پرسن یہ کھما گن کیت نفس منس کے تک بچ اور استرار یل آس تسگن چ کھن واہ یہ نوجوان یہ وسان ات دریا ورس مز یہ تلان تریل کھما چنس نیون تھپ کی کنس کرن سور کی کل پٹ وولن نہ کی یہ دریا مز پکان یہ ہے کہ وہ ضائع گس ام دو چلو بوئی تلن بہ ہکن یہ کھیت شاید می بوچ ما گس ام سید یہ کھاؤ ام کھن پت گو امس احساس کھن پت گو امس احساس میان خطر اوسا یہ جائز کن ناجائز انداز لگو اگر اس پیرانی پیر کامل پیرانی پیرس سی عقیدت تیل وچن سبق کیا اگر تا سبقس پہ پکو تو ٹھیک اگر سبقس پہ پکو تہندی کرامات کرو ظاہر پان ہاو تا سر محبت لیکن تم سن زندگی پہ پکو نہ کی دوستو یہ گو خوشک محبت آج چن شریعت قبول کران وچھو بچ حالت مز اور تو چھو بچندس حالت مز کیا ون قرآن قرآن ون یم زن مکر جانور چھ حرمت علیکم المیتت والدم ولحم الخنزیر وما اوہل لغیر اللہ بھی ام واریاس چیز کر خدا نے بیان خنزیر سور وغیرہ ام نسا شتو حرام لیکن پتہ الا منز منز تر فمنز تر غیر باغ ولا عاد اگر کا مجبور کو اس طرح نہیں کہ بس صحیح امو چیز مز دے مکر اور یہ شخص کیا چھ تولان یہ چھ مکر چیز تولان کی کیا چھ تولان پاک چھ چوٹ تولان چھ یہ چھ غلط چیز تولان لیکن کیا چھ بس احساس اور بوجھو تو احادیث میں یہ گولا کر وہ گس مست بیک سائیڈ تھوڑا وجو حلال روزی آج گوم سر وقت بڑ پر جن یہ اس کس حلال اس کون چیز آج گس بات موڑا بن حلال بن یا پیغمبرن آون انبیاء علیہ السلام آون قران ون یا ایو رسول کلوا من الطیبات وعملوا صالحا پیغمبرو حلال کیو اد کریو رس عمل اد گس نو رس عمل کریو تے پیغمبر چن مان نہیں ضرورت تم کہ ہمیشہ حلال ہے یہ آو اس بوزن ون آو ہومن بوزن کچھ اس تم ہیکن نہ پیغمبر ہیکی نہ پیغمبر سن میاد ہیکی نہ غلط چیز قبول کرت پیغمبر سن میاد ہیکی نہ غلط چیز قبول کرت آتش احادیث موجود گس میں موضوع بیک سر نت ونا بہ تم احادیث پیغمبر سن قطن دہان مبارک کرنے قبول غلط چیز تمن آو ون لیکن اصلی بوزن کچھ تو کھیو حلال ات گس عبادت قبول آج اس عبادت کرنا قبر قزا قبولیت اچن گزان کی وجہ چیان رزق حلال حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ترمیز مچ روایت ترمیز مچ روایت تم تو فرمو اگر کا انسان سفرس دراو سفرس دراو امس لگی وتی بوچ امس کھینک انتظام کی تیا دکان ایسن ریسٹورنٹس ایسن باقی چیز ایسن کان چیز اوس تمن دون اس لوک ژھاو جی رچان تیر رچان تمن دون اس دودس پٹ گزار ہیکان یہ دراو اپے نفر امس بوچ لجمس اج وچھ ام ژھاو جی کھل اک رم اک تیر ژھاو جی یہ چایا پانے دود آ جائے حالانکہ سفرس مس حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ یہ گس پانے دود چھن حالانکہ سفر اور ہمیں جنگل ولس کیا گس ایک ژھاو جی سے دود سے پینے فرقا
حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ایم سن ملک سن جے تس ملک سن جے اجازت یل سے اجازت دیجے ات چیزے دوت اگر نہ اجازت دے دوت چیزے نا ٹھیک لیکن سوال چھ اگر ملک ہوس نہ کی جنگل چھ آسان جنگل مشن اتھ یمان ایم چھ دور واتن حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیش گاتس گرن فل یصوت ثلاثن ترے پھر دینی کرک توت پنے حجت کرنے خاطر دین ترے پھر یہ گژھ ژور ان شمال کرن کی او کسو چھ نمن ساوجن ہن مالک او میا چھ لج مز بوچ باش بوچ کو من پریشان تلا می دت اجازت ب کڑا ایک ساوج دود ب اگر اس کرے کی پٹھ کا نفر ائے تس منگ اجازت اگر نہ ائے کی تل چھ استرارس مز تل چھ مجبوری ما تل ہک چھ تل ہک چھ دود مس کڑ پتہ ہک دود چھ کھ دود چھ آ امس تہ آنو کھل اجازت دین ولی کیا کرے انی لوٹی کیا رٹے ساوج کی چے دود حالانکہ مجبوری اس نہ نہ اجازت مانگ منگنے کی کوشش بہ تت مجھ ترمی روایت اخ صحابی چھ نوجوان لکٹ تمس نا حضرت رافع رضی اللہ تعالی حضرت رافع گو اکس باغس مز دیوان کیانا کیانا والان خزر تہ کھیوان دیوان کیانا خزر والان تہ کھیوان باغ ولا تہ روٹک وہ گوت کر امس یت ما چھ ہو پتہ بن پولیس والن امو ون ڈائریکٹ حضرت نبی پاک یا رسول وچھ ہو نوجوان لڑکا ہتا جو اس کئی کئی کر اس روٹ پانی باغ اس میں والا حضور فرمو وہ رحمت للعالمین کیا اس عجیب غریب مزاج حضور ارے رافع سے کیوں دریل چھ چکو تو کئی کئی کر ان یا یا سو بچ اس مجھ میں شدید نا قابل برداشت ہو شو پتہ دو پہ وہ حضور کیا فرما رافع میں چھ پتہ چھ اسی بوش لج مت سے کر رکھن ایم بغیر یہ کار کی لیکن پتھرے مزے تولان ہر مزے تولان حضور امس تہ کھانا حضرت امام شافعی رحمۃ اللہ علیہ چو پتہ کوتا بوڑ امام اس سورو امامت تریمس نمبر پہ تریم نمبر پہ گوڈنگ نمبر گو حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دومس گو حضرت امام مالک رحمۃ اللہ علیہ تریمس نمبر پہ منصب اعتبار حضرت امام شافعی رحمۃ اللہ سورس مجھ حضرت احمد ابن حنبل رحمۃ اللہ ام چھ عظیم تارک حضرت امام شافعی امام احمد ابن حنبل چھ پانے استاد شاگرد استاد تہ استاد حضرت امام شافعی اور شاگرد حضرت امام احمد ابن حنبل حضرت امام احمد ابن حنبل اس آئے اک آزمائش زبردست آزمائش سو اس تا چھ اس ونا پنے علمی زبان میں خلق قران خلق کس ماش تو پتہ مایش بڑ بڑ مس بڑ پیچید مس بنیا اور حکوم دی سخت ستاس پٹ آوی جبرن غلط عقید نافذ تس گن اگر کس مقابلہ کور تس گن اس مقابلہ کرن حضرت امام احمد ابن حنبل رحمۃ اللہ سٹھاو ستاو دبا اہ دوران حضرت امام احمد ابن حنبل امس تکلیف واتا امس ستاوا امس یہ کران تہ کران اہ دوران امس سندس استاد خوابس مز یوان حضرت نبی پاک دبا چس امس امام شاہ محمد ابن ادریس رحمۃ اللہ محمد احمد ہسا واریاہ پریشانی مے باسان تہ ہسا ون مین طرف سلام بی ون صبر کر بی ون کیا ام اس امام کم اس امن کس سلام سوزان حضرت نبی پاک اور پیغمبر سن خوابس من یون یہ حق ات ہیکن شک کرت امام شافعی رحمۃ اللہ ون مینس شاگرد یوت تھود مقام امس پان سوزان سلام حضرت نبی پاک حضرت امام شافعی گھے پانے تس سلام ہیت لیکن تھوڑا کم بجر اس کمزوری اس امس کور فورن تیار پن شاگرد تمس سوزنا حضرت امام مزنی رحمۃ اللہ علیہ مزنی گس گس جلدی حضرت امام احمد ابن حنبل اسمن سلام اور بے ونس حضورن ونائی صبر کرسی امام مزنی درائی وے صبر تم دوک صبر کیا اس ادو صبر چ معمولی اجن کات یہ چوک بیوان صبح جدا چوک اسا ووتمت یہ چ اسا وے بات کھمانے چ چ اسا عمرہ مغلومت یہ از گو وہ تور اور حضرت امز ون امس امام مزنین بہت سوزنس پن استاد چین استاد کہ تمہ چھ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صبر کرون بے ونی سلام حضرت احمد ابن حنبل یتھی نبی سن ناو بودا صلی اللہ علیہ وسلم ہے یہ ہش بودان کونی باران میون ناو ہوتا حضرت نبی پاک انا ہے نا چون میون ناو ہے ہے تشو ناو یوز دین قدر قربانی دیوان چ امی ولی خدا چ میا سا امام احمد ابن حنبل اس وقت کو ولی خدا قطب ابدال اس اس مقام حضرت یوسن اس ونا چ حضرت پیر کام پیر پیران پیر شیخ عبد القادر جیلانی یوس امسو دی مقلد کمسو
حضرت امام احمد ابن یوسف امام مجتہد یوسف مقلد یوسف ام سند فقہ پر پکان حضرت پیران پیر اس حنبلی مسلک کم کے حنبلی مسلک امام احمد ابن حنبل حضرت پرون مقل پرون کیا مانان امام مانان تس تقلید اس کرتے اس پت پت اس پکا دیم جو باسے تو کرم بار بار یہ مختصر پڑھی تہ کتاب غنیہ تعلیم وغیرہ تاخ من سوری فقہ مون حضرت امام احمد ابن حنبل رحمت تو بہرحال مسئلہ یہ تو یہ مسئلہ گاوی ہے امام احمد ابن حنبل جو سٹھا ودان ودان بہرحال دزنس خوش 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 قبری گئی ام خوش الحمدللہ تمن دوہن اس اخ بڑ مزاج اخ رت مزاج یس کا کس خوش خبری دے ہے سوز یور تمس کی گفٹ دیوان تو تحفہ دیوان تحفہ خوشی مس حضرت احمد ابن حنبل رحمتہ اللہ تو پنن قمیص پنن کورت اور دتن امس امام مزن رسم یون کور دے گئی میں تر بہ حدیث غربت اس دتس یہ وہ تو واپس تھی یہ وہ تو واپس تھی اور بعدوں خبر حضرت امام شافی رحمت اللہ سے یہ گن بوزس تمس دس میں خوش خبری یہ حضوا سز گو بڑ خوش ودان تے اس ریمان تے اس لیکن خوش اس گو امام شافی شس ونا سو وان تے میں تیما دت نئی تور کی ایم سن پتہ خوش خبری آج پڑا اس کینت کی گفٹ دمنس آنس تے میں دس میں پنی قمیص پنی کورت دتنم سینا امام شافی یود بڑ علم اس چ ونا مزنی بنا ہمن اس یہ قمیص کی بنا ہمن یہ کورت کیا چے چے یہ گفٹ دین میاون دین اخ کام کر یہ قمیص چھل تہ ایم مزن رہے آب بچمائی آب برکت کاسل مقام چ حضرت امام احمد ابن حنبل کوڑ بس لوز نہ شیخ عبد القادر جیلانی کین خام کھائے قبول کس حضرت امام احمد ابن تو بر ہمیشہ بدل واقع ون ات پڑ یان اک دہ گو شوق حضرت امام شافی رحمۃ اللہ اس دوبن ب کرنا پن شاگردس دعوت یہ چھ ضروری یہ پیر پیر سے یہ دعوت کرنا کن سات وقت پیر سے پن مریدس کیا کریں یہ چھ ضروری شاگرد کر دعوت کن سات ایک استاد پنس شاگردس دعوت کر تو برا حضرت امام شافی نذکر دعوت حضرت امام احمد ابن اما زونا سے کندا یہ تو سان کی تو بات مڑا دوبنس ٹھیک سات یہ آ وچ گھر کیا ولی خدا کات ون گری خدا ون اس کھنیا ویس ولی خدا کا اس سن تن پہ پکان وول نبی سن طریق زند کر وول آج یہ گو نس پنہ مرضی سے پکان وول آس ام ون پن گھر حضرت امام شافی آج بوڑ مولوی ان وول بڑ بزرگ ان وول ولی خدا ان وول آج کھینزو جان صفائی پپائی سان انزو بت کور وزرون زبردست انتظام زبردست طریقے پر آئے دعوت کرنا یہ ماں سے سرکار افسر یہ اکس ولی خدا یہ اکس امام یہ اکس فقیس یہ اکس محدث دعوت برحال آئے حضرت امام احمد ابن استقبال حض گو بت حس کھون بت حس کھوک راتا گزرک وچ برحال پوس رات اتھے کنان صبح سمکھا حضرت امام شافی رحمۃ اللہ پنن کورن پنس عیالس ات موڈی خراب ات موڈی ہے تہ کہ دو پوس گوبیا وا تہ کہ پوس گوبیا وا حدیث مز آمت پسس کر اکرام من کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ یس ایمان اس خدا اس بس پنس ات پس کیا کرن تہ گوبو آیا پوس میون پوس برحال کور تہ آس لوک گرچ ام کم گرچ آس سیدہ امام شافی رحم سیدہ امام شافی رحم لوکڑ پائے کو نفر چھن کی حدیث مان چھ امس امام سے پیشن گوئی موجود امام شافی سے مشکات مچ حدیث موجود تم حدیث مزداد حضرت امام شافی رحمۃ اللہ علیہ لوکڑ پائے کو نفر چھن امام شافی رحمۃ اللہ علیہ ام سور امام اس عجیب غریب چیز اس دم نہ اس پوس چون اس تائل پٹھ لیکن چیو تا ام سن بزرگی بیان کرت اس نہ زاین اس بزرگی بزرگی اتے کیوں مطلب کیا دلی تت مس وچان امس اسا سم اسا کڑت بوٹ اسا ٹھیک لگت پلو اسا ٹھیک یہ وچان وچان کیا دین چھا کن دس دلیل کیا دس چینس پس سن بار مجھ تر شکایت کس شکایت تر دس کیا میس پسس یہ بڑس امامس دس اہن تر شکایت دس رات اس بت سوز اس تہ اس رائے گڑھ ہان یہ واپس تتہ مکلو سورے پس بت کت ولی خدا یوت بت کھا ولی تہ خدا تر نشینی قلت طعام قلت منام قلت اختلاط مع الناس معلوم یہ گھس کھون کم شنگن کم ان لکن ستھ وتھن بہن کم آسن زیادہ نہ کی آسن گپاشن دربار آسن کر
اسے وشرات یو د بات یو یور نیو یور پیو بے سوزون اور آوے نہ واپس پوچا یوت کیما ولی خدا جا یوت کیما امام شافعی تم ہے میتے باشا پش کو وریا بات انا اتما کرن کا توش گھر کیا چ جن ہو گھر کی ساین کوئر ما چ اس وشن گٹ کی س زیٹ س گن چوڑے پانس اس ٹر اس ہتا نئی کن کی اس ات کیا وشان چ پش کو نہ کیا بات زیادہ بات زیادہ بات امام شافعی ڈول رنگ یہ پورت اعتراض تو بی دوبنس کیا ون اس بوشان رات اس وتا چون پو تہجد اس حرام ام تہجد پور نہیں کی یہ کہ ولی خدا کہ پور نہ کیا امام شافعی دبی تہجد پور نہ میں شاگ حالانکہ تہجد چن فرض تہجد چن فرض لیکن ولی خدا پترائے تہجد جی کو مست نبی نے خدا ہے نو پنس وہ من اللیل فتہجد به نافلۃ لك یا نبی پاک صلی اللہ تو یہ جو تہجد پر پیغمبر اس گون اخر اس دین تہجد موقوف کی تن احادیث میں ایمان عجیب غریب تہجد پر حضرت نبی پاک پائے مبارک نو ورم کسا کیا کسا ام سنت کر تو جن کم سنت یس پر رنگا نیا پایا چھنا کوس یو تہجد پر چا کنیا تہجد جوڑ پرن پر چا کنیا تلا جی کر تو جن کمال گیا یہ برا امام شافعی گو بے رنگ چینج ہے پوچھ گن پوچھ تہجد پور مت یا دم نہ تم کو بوٹ لوٹ بوس بابا بوس کیا حس دلیل کیا دمس امس تھو ویس کال آئی کوفتن پت آب لوٹ یہ کر وضو صبح یل وچان آب لوٹ اتھے کنان ام بے وضو پور پس صبح نماز تو یہ پر ہور تھکان چھ کیا کورن بھائی وچان آب لوٹ موجود سوال گو کھڑا امام شافعی گھنا حدق ارے اتھے ہو گھر میں آیا پوسل لول سان ات کیا درا ات درا سورے گیا امس تور اتن کی ثور پاشر پہ پت کن کرنس بہ گو تو پت کن کرنس کت امام شافعی فوراً پن شاگرد بلے دس احمد ابن حنبل سہ ون تو ون میں لول سان یور ٹھیک کورت میں الٹ یہ کورو میں کور ترے شکایت دس کیا ونس ترے شکایت بت کھوت زیادہ اچھے بے پانے گبا اتھ چھ انکار کرن کی کھوت نا اہن تہجد چھ پورمت کی اہن تت گو مت ات آب لوٹ تھو پہ وضو کر توت بے وضو چھ نماز پورمس دپن شکایت ترنوے صحیح لیکن بوجھ دو میت افسی کس ونان چھس حضرت احمد ابن واہ واہ دپن یوکن بوز یتھے بہ دسترخانس پہ بیوٹھس ہے یہ نظ اس بیس افسر سن دعوت میں کی ہے یہ تہذ دعوت مے حض یتھ بت وچان اتھ نور وسان نور وسان نور وسان مے دب خدا گڈن پھر بنیام یوت بت یوتہ یڑ واتم تو مے حس کھو نا بت موجود مے حس کھو اتھ میں نور یوان اس لیے کھو مے بت اور تم پت وچتو ام بت کی نورانی بت بت کی برکت یہ حلال روزی برکت حلال درس پٹ آئی کس ابو صالح سے چوٹ کن تھی پہ آئی نا کات یہ تو مجھے مت برہ کن پکن ام حلال بات کر بات رات شنگوس نکین تن صرف اس آیتن پہ حدیث پہ غور کران اور امی برکت کر میں واریہ مسئلہ مستمت کورن اجتہاد کورم نئی نئی مسئلہ درائب کم سیت یم نا زہن سم نیران تم درائب کم سیت ام اس مشتہد علماء توے شنگوس نکین یل شنگوس کی مے دو ول بہ کر اجتہاد اور اجتہاد ام فائدہ وات امتس اور اگر بہ تہجد پرا تم فائدہ وات مینس ذاتس مینس مے بہ کر سکم یم فائدہ کت وات توے چھ مجتہد امام یم زن چھ پور امت یم زن تہندس فقہس پٹھ پکان چھ اس چھ تران فقہس پٹھ عمل کرنک ثواب اور سون ثواب تہ چھ تمن کنٹینیو بہ کوتا چھ مقام تھوت حضرت امام ابو حنیفہ کس وات ساروی کھت زیادہ مان وال دنیا من کس ابو تس کو نماز پران تس طریق زن تم ہونے سندک طریق سے بہترین طریق یہ اجر کس ووت حضرت امام احمد ابن شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ پران نماز امو ثواب کس واتا حضرت امام احمد ابن ارے کم دس طریق امام مزنی پران نماز ام ثواب ڈائریکٹ حضرت امام شافی رحمۃ اللہ علیہ حافظ ابن حجر اسقلانی سے پران نماز ام ثواب امام شافی رحمۃ اللہ علیہ واتان اتھے کن باقی حضرات یم زن دنیا من مقلدین تمن پن ثواب اور تہندس مجتہی تہد ثواب دوبنس تریم کت وضو ہاں وضو
یا دومن بہت اس رات قران اس پڑھ غور کر بکار شنجاست مے پھٹے وضو تو مے اس پر کوفتن نماز سے صبح نماز کوفتن وضو سے صبح دومن الحمدللہ ہے ونن اس پنن کورن تم تو گئے مینس پس بار من بد گمان تو شون پتہ کہ امن ترن سوالن چو یہ جواب کو تو حضرت امام ابن حنبل حلال رزق حلال رزق حرام کیو کیتن آج اس بنا بات بات یلا یلا قیام کے دعا یل مرن پت یل قبر مز تلاوان چ گڈن ٹاش ات یڈ نیر کت نیر تو گڈ کا پھٹا گڈ کا پھٹا چ یڑے پھٹا کیا کام کائے گا رب لوک رزق سوات اس کو گڈ تھے اگر حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ سند اس پیروکار چ گڈ کیا پچھڑن برحال ابو صالح موسی چ پکان ایم کیا تول ژونٹس بے سوٹا بعد ژونٹس تمہیں گو احساس میں کیا ژونٹ کیا مما کور ناری جہنم حاصل مما گو رب العالمین ناراض مما امس پہ ہم حدیث یاد کہ اگر میں یہ کھو یہ ژونٹ قیام کے دہ یہ آن یس لکن حق کھن وول امس یہ ون سی پن حق واپس اور امس چھ واپس دن خطر ژونٹ تس گرن کہین دن تس گرن تل ام سن نیکی ین تلن کمس ین دن ام سی حق ولس یا تم سن گناہ ین امس حوالہ ہے امس ہے پور ریل نسان کیا دماغس مز قیامت منظر سے بروکن محشر منظر سے بروکن امس سفر دور کرن امس کور عزت گرن فزنا خدایا بہ کر پن سفر کینسل گڑ تھا کس بہ تس ذات بروکن کھڑا یس اس میوک مالک اس ژونٹک مالک اس تس کرا بہ مسلہ واہ واہ سفر کر درا بے واپس بیا الٹ آئے ہائے ہائے خبر امس کھورن آسیا تس گن لگت یہ ماس ننگے اخ میو کھون زیادہ کہ بوش برابر اک میو سی موش بوش مٹی نا لیکن امس موش مٹائے ساری بوش امس گو خوف آخرت امس گو خوف خدا امس گو معاشرک منظر برو کن کھڑا یہ پکان دریا کنار کنار واتان مختلف تر باغس نش ات وچان واقعی کل باغ امچ لنج نبر درائم تصور کن یہ گھ نمی باغ میو ثوڑن ام سند کس مالک یہ مالک تہ اس بس ونان سید عبداللہ سومعی حضرت عبداللہ یا تجنا سید عبداللہ ہو کیا ابو صالح موسیٰ یہ عبداللہ سومعی یا سانا مالکس یہ باغ تہد اہنس مے گزارش ونو مے اس سفرس مز پکان مے لجمت بوش ات میو اخ مے تل مے گو کھت احساس بہت آمد بیس سفر چٹت واپس مے کرتو للہ فی اللہ معاف للہ فی اللہ آج اس معافی منگا کنس دباوان تالے دباوان تالے اگر لگر لاتے تالا دباوان لکوند حق کیا لکوند حق گیس نماف کی یاد تھو رب ما کر پر ان حق معاف تا چھ اختیار لیکن لکوند حق چھ معاف گسان وی دنیا سے مز روجت وچھو کس مدارو کئی کاما داری سو مس کریو یتی حال تدی یو نو کا سد کی تن دنو بش معافی منگان بس کیا منگان عبداللہ سومی پن وقت ولی خدا لکوٹ کت چن ام سوچ نوجوان امس یوت خوف خدا یہ کت کان دلیل کت امس پرزنو قدر گوہر شہب دانت یا بدانت گوہری گوہر لالو قیمت کو زان لال کن سد بزان سون گو کوکرن چھک تو مخت ہش کت اس ترا فکر امس پرزنو یہ لال کم شیخ عبداللہ سومی پر گوس لال امس پردن لال امس لوگ امس دس کیاز کھوت کیوں وی نا کھوت کافی کتا اسی نا مرون اسی نا کت کان کھوت میون مال ہے بہس آمد معافی مانگنے خطر نا نا معافی گھس نا گڑان گل گڑان کھور رٹان زار بار کر سدب کیا ون ہے کرکھا معاف کن کی نار مت کر یہ کیا کر امس ہم چھ لال وچمت کم ارے لال ول وچ لال لال کیا دن معاف گھس نا یل یہ زار پار لگ سہ کور کر دس تیل تیل شرط اخ دس کیا دس شرط یہاں مے کور اخ این لنڈ زر تاچ نیتر کر اگر یہ شرط قبول تو پک وہ کیا کر تو پتہ بوڑ شرط کوتا بوڑ شرط مے نش آو مسل اک دہ یت کوئی اخ خاندر گومت لڑکس بچ تہ زائے تھی ونان بہت امس تلہ امس کیاز ہے دپان یتہ امس یت جائے گومت تالہ پہ کس نے مس وال سفید برونہہ پہ ٲسمتی
مي بي واتر نظر مزوز ايت شورج توي بيري كودا باد نصيب چسون كا جاي اومچ كا جاي داج تعالى اس اومچ نون تي اسان نيمس كوس پشروك بوچ امس كد بوري امتحان بوري امتحان يا تو چ امس جهنمك عذاب رتون نا چ امس اومنس پريشاني رت ار لنگي كيا كاريل لند چ پك پتراوي اي كاري كيا زر كاري كيا يكدا پريشاني چ سريا موجود واہ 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 ابو صالح موسیٰ اے ابو صالح موسیٰ کیا عظیم انسان چھس اے مذکر گو ربا مشکل کچھم آسان کچھم اے مذکر ذہن فوس ایمان فوس نہ بکر یہ برداشت لیکن خوف اخرت چھم یان یہ امر ہیکن وتا دیت بہ دمنس ٹھیک اس مذکر فوس بزرٹن اسی کور لیکن للہ مگر تو واہ انداز شو کوتا لوکڑ کا چھنی چھ ونے سہل ونے چھ تو چھ چونکہ ذہن میں تھوڑا بہت موجود اس لیے باس نہیں مشکل مسئلہ نت پوچھنا ہو کہ مس کوز بلائی حسابن چھ بلائی مس ہمن پوچھنا ان یت مس عمر بیچار پریشان گسو نا نہ چن لکڑ پھوس کرن کوری لکڑ پھوس سفر اس گاون اور گسن گھر گاون کوین گسن ایمس پوچھرو قبول کیج کافی کافی خدائی چد مچا از جوان حضرت پیرانی پیر شیخ عبد القادر جیلانی تلا زبان تے کافی خدا چد می یہ چھاش برال پوچھ رہا پتہ چھو تم بد واقع پتہ برال گو خاندر گھر یس امس یہ کور دزک امس ونا فاطمہ ام الخیر فاطمہ یاد روزو یاد فاطمہ خیر خرج موج واہ واہ برال یاز گو رخصتی بخصتی گئی یس وچھان کمرہ مسا یہ چھ ہور تو پری یہ چھ ہور تو پری یم سن کم مسا کی پریشانی میں ما گو دوک بہ ما گوس غلط یہ درا واپس میں پرشن خاطر مس پنس مس ہیر واپس مے مس گو غلط دبنس نا تو چھ تو پات بوت کی پات دم نا گوبر یہ چھ می کو یہ چھ ائی ایم چھ غلط وشمو تیزا یہ چھ زر ایم چھ غلط ہے یا چھ لن یہ نا چھ غلط اس کن وا ات مان مز اسی ان تو زر تل از کر سے قبول از کر سے قبول آج دیکھ سا کنس رشتہ نہ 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 آج لڑکس تک کڑان کٹ کور تڑان کیا میں ون اک دہ تم مسئلہ یہ کار دب آج سان کٹن یہ پریشانی گمت ہو کر اک دس لکھ واقعہ اکس گیا سہ گا رشتہ منگنے خطر وچان اس کور نا یہ زیٹھ پہنس پتہ بیس نا یہ ٹھوٹ پہنس پہ یہ تا بیس نا یہ موٹ پہنس پہ بیس یہ زچ دہ کٹ کڑان اکس کور اس پیغام دن پیغام سیدھا اس رجیکٹ کرم پہ امس کور کورو بیس کن جائے امس شر تامت پہ گئے اک دکاندار یہ اس دکاندار ہاں ال کس یہ لڑکہ ہاں دکاندار کیا ال ہاں یہ ات آئی ہو کور کس کو اس اکہ رجیکٹ ام وچ یمس ال ول تہ ونان دسا یہ ال نسا یہ دن یہ زیٹھ آسا یہ لکٹ ہش یہ بیاکھ یہ ژھوٹ آسا یہ نی یہ موٹ آسا یہ نی یہ کیا زوج ہوش کور یہ دم تلا دے میں الرسا میس پیسہ میں شر ودان گھر تلس راز یہ کیا سانا چڑ تو تیس گمت سان کٹن تو گور کیا گمت کٹ کٹ کران نتیج کیا گو ماسٹر گو تباش کیا گو ماسٹر امن کرو خاندرن جلدی امن مت ٹھنڈ چھوڑ تو جوٹ اور مالدار غریب خوبصورت بات ضرورت امو ٹھنڈ چیر دین ٹھنڈو کیا ٹھنڈو تو بہرحال مسئلہ گو گجڈ تلس یہ کس ام الخیر خور کچھ ابو موسا یل ام زرلن پانہ وے ات گز اس نتیش ات گیا اس نتیش ات اس نتیش گلاب کیا نیرا ات گلاب تھری نیری کیا ات نیرا گلاب واہ واہ دما اچھا بیا اک بوچھ تو یز کرن امس نکاح گسا چ ام الخیر اس رب سن کریمی 60 وری عمر کس وری 60 وری عمر باسا چ مشکل بچی زے کیا زے بٹ لیکن رب ش انتظار کرنا ان کیا تے کیا تے دللا چ اس مز امس ثانا رب جوڑ امس بنین یوت جوڑا کہ توے گو سیر ہت کا نہ سیر کرنا یہ رب تکوینی ہے نظام نت گھس نہ یوت سیر ات گھر مز برہا تر تو یل مس ربن دس امن امید مختصر مختصر ون قریب ووت ولادت وز قریب امس ابو صالح موسا وچان یہ وچان خوابس مز حضرت نبی پاک حضور خوابس مز یون لکڑ کات چھن حدیث من رانی فل مرامی فقد رانی یم بوشت نظر غلط غلط شک نہ کی
خوش نصیب چھو تہی مسجد آزن قبر کی دیدار گومت آس اور اللہ تعالیٰ کن اثر بن دیدار یا چھو وچھن خواب حضرت نبی پاس حضور چھو ابو صالح دمس آنس گھر چھو ٹھیک آنس خیر پاٹ اللہ تعالیٰ سوزے فرزند اللہ تعالیٰ سوزے فرزند سش میون محبوب کیا چھ میون اور تمام اولیاء خط سر بلند سر کو تود مرتب تمش نا عبد القادر کم کر بشارت گڑت حضرت نبی باس کم سز یہ چھ یوس ولی خدا یوس بچپن پہ ولی مادرزاد ولی اڑچ اڑن پی محنت کریں اڑچ آسان کیا مادرزاد ولی لیکن یاد تو عقید بگڑ جو نکی بناون واجی ذات حضرت اللہ کیا چھ دیکھو قرآن اسمان چھ زو چیز بکر مند گوڑت حال زو چیز چھ آگو عادت اللہ بیا گو قدرت اللہ آگو عادت اللہ عادت اللہ گو مسا یہی تو چھو ضرورت بچ تو چھو بچ اسن رشت گوڑت کرن اد زی بچ یہ گو عادت اللہ لیکن قدرت اللہ گو یہن مریم زی بچ کھاند اور بھی بنا اس پیغمبر قدر عادت اللہ چھ یہن اگر چھ دود چھ ضرورت اونٹنی یا گو ہن دود تمہیں پرار سکے شکم دار آسیں پاس پرار ادی سے دود یہ گو عادت اللہ لیکن رب العالمین یہ صالح نبی علیہ السلام اس دیوان چھ کئی مز نیران اونٹنی اور سوئی دیوان کیا آت کیا ونو قدرت ہائی پانی صرف یہ دی ٹھول تہجن صرف پود نیران تات مز یہ گو عادت اللہ لیکن قرآن چھ وران موسیٰ نبی علیہ السلام ترائی لور پتر تہ چھ ازدہ بنا یہ کیا گو یہ واقعات قرآن واری آسن سن تو بس ون امی عادت اللہ قدرت اللہ ام چھ دونوں چیز موجود ام قدرت اللہ وچت یل نصارہ وچ قدرت اللہ حضرت عیسیٰ نبی علیہ السلام تم سے کور مرد زند تم سے کر ان ٹھیک تم سے اس بروٹھے ونان کیا کھوت اور کیا کھت آک سوز اج پرند بناوان میز مس وڑان ام قدرت اللہ ام معجزات وچ نصارہ حضرت عیسیٰ مز اور ام بنو حضرت عیسیٰ خدا کیا بنو کا اور مسلمان وچ ام چیز پنس پیغمبرس اور پن حضرت عیسیٰ علیہ السلام مسلمانو کڑ امی مز خدا سن توحید خدا سن تم چھ قدرت اللہ یہ نسا چھن کس ان پن طاقت تو معجزات وچت کرامات وچت گژھ دوک اس انسانس توحید مضبوط گسن شرک گژھ نہ گسن کی تن مشرقی گسن اس بن کمن پٹ نصارہ ہند پٹ گسن مشرک بن تو بہرحال مسئلہ چھ یہان یہ اوس ولی اور مادرزاد ولی اوس لیکن امس بنان وول کچھ اس بارہ مجھ بیاہ کا واقع یوت یہ زاو شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ زانا ام گلاب تھر مز رانا یہ پوش انیز رانا یہ پوش دپان یہ زاو ماسیام سی یہ زاو کیا لما ام سوان ماسیام وجو ان سب والے زندگی پہ والے کیا لکھنا عجیب غریب والے ماسیام زاو واہ ولی خدا کیا اس اچھ ماسیام روزہ داری بچن چھن دو روزہ داری کہین تین بچن چھن روزہ فرض کی لیکن اہن سوان نگار لکھان چھ یہ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ یہ اس ماسیا مز دود چوان یس گرن لک سحر اس کھیوان یہ اس ماسیا مز دود چوان یس گرن لک افطار اس کران دوہس اس نے یہ کران دود استعمال کی وہ کس کری یہ ماش لکٹ نفر یہ مطلب امس بن کہتے زیوٹ امس نفرس بن کہتے ہیں زیوٹ یوت احترام بلکہ اخ واقعہ عجیب غریب نئی وری یل گو نو وری ساو شابان آو کنترہم شابان گو صبح شاہ ماسیام گوڈنک روز کن ترہم شابان ابر اس بادل اس یہ لوگ نے پتا کہ صبح شاہ کیا گوڈنک ماسیام کن ترہم شابان کر کس فیصلہ یل نزس نش شہادت وات مفتی مفتی کیا بن مفتی ون اس کال میں شاہ بہ ہک فیصلہ دے تو فی الحال تھو روز فی الحال کر سو ات کر گوئی اد یہ ام سز کی کرامت آس بروٹھ ات آمت شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ وسلم دپان کم تہ ون کم تہ ولی خدا ہو روز شاہ آز کن آج یہ ون بیا دہ دہل کھون ہے دن پتہ نا لگان مفتی تہ پریشان عالم تہ پریشان ہو تلا گشت ہور فاطمہ سند گھر فاطمہ سند گھر تلا وچھ بچن چھا دود چمت کن کہین پرسک ام سن ماجہ ام چوا آز دود دس نا مین
گوبر روٹ نہ آز باب اسس مزہ کین تن مچ باسان آج ماشا تحقیق آئے پات کر بیک طرف آئے شاد علماء نش یل شاد رچ امو امو دو واقعی ماشا شروع گموت رات اسندر اشاون ایتھ یگس کے شاولی کو لیکن کروا جی ذات کچھ برحال پکانا شکوش شیخ عبدالقادر جیلہ رحمت اللہ گئی میں شن تم زیادہ کرام دے ونے کی تکیز کرام تو خود زیادہ بہتر ہے امسن زندگی وچھون تاتمز کچھ سبق سان کتر سان کتر کس بڑھ سبق چھے برحال تم پتز گو کی کالا امسن گزرے باب سوت کم اس گزرے باب سوت شیخ عبدالپیرانی پیرانس کیا گزرے ہو کس باب سوت ابو موسیٰ ابو صالح یاد تیو ابو گانا یتیم یہ چھو عجیب سبق یل تی وچھو توی دنیا اس میں اگر کن بوڑا کمال کور حاصل سوچ یتیم یل تی وچھو توی دنیا اعتبار کہاں بوڑا بنیاو یا دین اعتبار کہاں بوڑا بنیاو سی کیا اس اس کیا ون خدا سے من پنیس پیغمس علم یجدک یتیمن فا یل پیغمار یوس یتیم شیخ عبدالخاطر جیلانی کہتے رو جے باب روز باب سائی روز نا اما امتا گو امن لوکن یمنی کمال چھ حاصل کرن یوزن تھدس پیمانس پٹ وات امن چھ برو پٹ قربانی دی امن چھ برو پٹ پن پان پسن امن چھ برداشت کر یہ ہزا سر زمین زمینداری کس ماج کس ہائی کہ گو کتے گئی شور اوس نو کہ باب سب گزریا وچھ میں سرٹان پنن ہو ماج بوڑ باب کس کس ماج بوڑ باب ابو صالح نہ ہو کس عبداللہ عبداللہ سید سومی تیمروٹ تیم کرنا بارو ایج دمان براون یہ مانگ تو کوٹ کیا براون سوسی مالدار تو بجم سارے پراپٹی میں کیا پریشن برحال ماجز کر کام ماج کس لوگ یہ تھوڑا بوڑ بوڑ گسنے یہ کت سکول سوزون یہ کت واہ واہ یہ گیسا سکول یہ گیسا بے کوئی نہیں نا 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 یاو منتخب تزگرن کرن یہ سوزون مدرس کو سوزن سراٹ حال کو سوزن ایم چھ ات گیلانس مز ات ایرانس مز کلام پاک گوڑا حفظ کرن گوڑا کیا پرن تاتی چھ واریا واقع میشن ورن کی مکمل حافظ ہو شیخ عبدالقادر آج لوکس ونان میشی پیرانی پیرا سید محبت میشی تعلق طلب بچہ شی درجن کھن آخ بچہ تن حفظ قرآن آب بناون ہائی ہائی ایم اس کہتی بنی بات ہی سوش عبدالقادر جیرانی پیرو سودین قدر تیاری تازہ بنی آب بات چیز بچس بننا پتہ اگر سو حافظ قرآن شیخ عبدالقادر جیلانی کیا بنیا بہرحال بچس ایک طرف موج بیک طرف چس کس ماجی بوڑ باب کین کالا گو یہ ماجی بوڑ باب دے گو کس گو وہ کس پیٹ وہ ایسے بندے نہیں ہائی ہائی یہ انداز ہے بچس کنزا گسان کنزا چھ تجیت واتان پچھ آسان کنز مول گزرامت کا موج گزرامت کیا گز ایسے بنا نا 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 دنیا اس مز یس انسانس یس تکلیف ووت امس پز زبان بند کریں شکر کرن امس پز شکایت کریں کی تکیز یم احوال سے پیٹھ آئی میں پیٹھ آئی ام تمام احوال چھ آمد حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم یس یسن مقام یوتا تو تحت انتظر بڑی آزمش تلاز اوش پنیس پیغمبر کا لکوٹ خلاص کر پیش حضور علیہ السلام چھ کائنات خلاص ام کو بوڑ مکائیں ارے شیخ عبدالقادر جیلانی کوہن تعارف دیوان اس حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام چھ وین دنیا ہے نہ یہ باب سے وین کن کن چھ چھ گوشتن پسان ورن بول تو چھ گسان ٹین ٹین کرن مین بول کو دگو حضور علیہ السلام وے کس تی عمر شریف گئی موشت گئی رحمت یاک تیم پچ حضور علیہ السلام آسا پکا تیم ساسا بڑ باب کرن کفالت سید گو نیم دنیا تیم پتہ آسان بوڑ سار پتر سید گسان نیم دنیا تیم پتہ آسان کس آسان خدیجۃ الکبرا بڑ حضرت خدیجہ الکبرا رضی اللہ تعالیٰ بوڑ سار سید گسان ختم پتر تہ ختم گسان تم پتہ آسا یم اکی وری گئی امس اور پور دشمنی عربچ مکہ پور دشمنی حضور علیہ السلام اس گھر امس خدیجہ الکبرا مران چھ نم دنیا نش گسان چھ ژور کور ہیت چھ گسان ژور کور تراوان یتی پان گسان کس کو ژے چھ گسان آہ کور بہ کیا کر شرن بہ کیا کر کیا کور وول چھ تا وچ پنہ پیغمبرس کن ژور کور اور خانداری گئی اور حالات چھ ٹھیک پور مکہ چھ دشمن نبوتک اعلان گومت پور مکہ چ اور یوت دشمنی کرک عید دشمن کر حضور علیہ السلام چ نیران ہجرت کرت حضور علیہ السلام دون کورن ہند نکاح چ آسان ابو لہب کن دون شرن سیت کزن آسان چ لیکن یل نبوتک اعلان چ گسان تم چ حضورس دیوان کور پنی تی چ تو واقع پتا تلس چ کور واپس پریشانی کے پیغمبرس کس آئے واپس بلکہ ایک بد نصیب روئی نازنس کیا دیرت تھوک دس دیرت
تاس کور حضورم پت بد دعا زبردست اللهم صلت علی قلب من کلابی کا تم دز نو روی نازل توخت در اگزام در اگر چه کور واپس کیا پریشن پیغمبر صاحب واپس گبراون چن ضرورت کی اتم از آز مغش تم پت حضورن ترو وطن وے تور پنی زندگی من کی حضورت تر کور وفات زینب تی رقیہ تی ام کلثوم رضی اللہ عنہ اور تم پت حضور لڑکے دی گئی وفات لڑکے دی گئی وفات گئی اور تم پت حضور نیم دنیا نش نیران پچوس آسان کس فاطمہ شہرید پت فاطمہ گزران تم پت آسان کی کال گلاب آسان حسنین آسان حضرت حسن دی گسان شہید حضرت حسین دی گسان سکا چھو گوتا میں کس مت حضرت عبدالقادر جیلانی چھو کوت تھود واتن تاس خطر ینم آزمائش بغیر روجنا کین تی مول تی گو اور کس گو ماج بڑبب تی گو وہ کس آو سار موج دبا امپور بہن کن کس نے ورن اتی گیلانس مس اگ دو اچ گپن رچان کیا رچان گاو آز رچن اس گاو کین داز گے مندش اس کھمو ہو کس ہو کھمو پور دو تو کھمو گاو رچو نا کین تے گیس گیس انفیکشن کیا گیس ہم سید مکلو یہ سری تاتن گرینا پینا شیخ عبد القادر چ گیلنی تس گن شیخ عبد القادر تے بسکوٹ تو ماج تیوت کس گنیا عبد القادر اس کام کران یہ ہز گو پت پت پکان کرنس لٹس تھاپ کت گو ونس اے عبدالقادر سنا وسر نیم خطر بوز احمد پوت کیتن سنا اسر یہ ڈیوٹی گاو رشی کین نہ سکر علم حاصل کیم کر کت گاو کرے کت چلو انسان شو نچو شو شو کت کران امس کیم کر کت گاو ہے کیا کت کر جاندار ہے کیا کت کر ہاں اچھا نہ کرامت کیا چھ بنات کرام آج حدیثن من موجود کا پریشان گھبرانے کی ضرورت ہے لیکن وہ میں کرامت آسان خدا سن اختیار اس میں کیا چاہ یہ لہائے تے لہائے حدیث میں موجود بخاری میں روایت موجود اخ شخص اچ سہز کو دے کہ اگ دو ایمس دانت سوائے کیا کو دس دیوان تا اس پکنا وا وایت یل زیاد میں دگ مار کرن دانن پھر کل کل یو کن یہ بخاری میں ہو انسان ہو بنا اس نے سوار قدر کی ہو بہ لگا البانگ چکت اس بو تو تو یہ بخاری میں کیم کر کت کی کت ماشی بخاری بخاری میں سے کات موجود حدیث میں بالکل صحیح بخاری حدیث موجود اگے تو آو یو ساوج رچان پہل اس رچان ساوج رام ہون آد نین ساوج پہل اس بڑ چالاک پہل سے دیا پت ہس واپس کیا واپس پو یہ کھوت رام ہون کھوت پلس پہ دپنا زو پالیا آز نیتم ساوج واپس اخ وقت وات میون راج آئے سرسی سہ ہیک نا ساوج واپس نیت کیم کر کت رامون کا سد کر پہلے سے یہ رامون کر بخاری مز روایت پہلے سے کر کت می گاو ہیک نا مینس عبد القادر صاحب پیرانے پیرا سد ہیک نا کر ارے ہیک نا کر یوتھ گو امس تور پھر آو ماج ممی بس پرہ سبق مزید دپنس کیا دپنس شوق چھم اور بہت ٹھہرا ماننس تہ کھین لیکن چہ چن جدائی چن اور ثت پھر میون مے تہ پھر چون لیکن موما آزا ونم گو تہ ہے سدا چکن یم خطرہ میں بناو نا بہ کیا کر موچ کرے موچ جدا پنس بچس یوت گلاب ہو بچ یوت نند مون ہو بچ یوت شاندار بچ یہ ماج اوف تس نمت کی موج دیتا جدا گھن واہ امس ماج پہ قربان یہ ماس یہ لن تہ یہ زر تہ یہ این تہ لیکن کت مانس مز امس آز فیصلہ نچ دیا امس گھن بغداد علم مرکز اس تم بغداد علم مرکز کس تم بغداد اس گھن یہ قریب ثور ہت کلو میٹر پٹھ امس وات تور اور تمن حالتن مز ان حالتن مز ماج کور غور دس واہ تہو پتہ گو بچو بیا کت یہ نا یہ موج ام سن یہ حضرت حسین سند خاندان کمچ یہ خام خاہ گلاب پوش عید پھلان کھین تم گند گلاب تھرن پوش نانا خام خاہ کھین ہو نوجوان اس ابو صالح اس زن تریل موجود یہ کور سوری پریشانی کڑا پانس خطر سو حضرت حسن رضی اللہ تعالیٰ خاندان ام مطلب ام نبی سند خاندان موج تہ نبی سند خاندان اور مول ات نیرن گلاب تھرو مے گلاب کیا نیرن ایم اس کور ماج فیصلہ دپنس گوبر میان طرف اجازت نیر پنس بڑب سند پنس نان سند پنس بڑب سند دین ہچنے خطر گھس بغداد بہ کر برداشت نیر ث گھس کس کور روان نچ آج چھ دینس پرنان خطر تیار چھ پتہ لوگ مدرسن پتہ مدرس مدر ان کیا بن مدرسن
کیا بین ایت مدرس کھلی آئی امن کیا بین چکیو بری شینی چی چکیو بری شینی چی مسجد چی سکولن پر گئی سکول ایت شوری در فتا اللہ چند ما تیہن گرینہ پیرانا دراو شیخ عبدالقادر جیلانی واہ سیتی آسے واقع پتائی شیخ عبدالقادر جیلانی یہ دراو ما جو نز گبر نم گئی جی پونس بایت خرچ لگنے تم دا کس اس دوہ یوان منی آڈر اس نے یوان کی ای اس نے اے ٹی ایم کارڈ اس نے کی کا چیز اس نے گوبر نم تھے میں یہ جائے گنے تم سجی دینار جی کس بیا کر جو گوبر پوز ہے جی بنا کیا جی بنا پوز آج وبا مسلمان اپس کیا چا اپس یوت اپس ہر موڈس پر کیا اب اور بیشن پتہ ہے باسا میں سے اپس مشن باسا ایش ونا اپوز اپوزیشن باسا نے اپوز می نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیث ابو داؤد موجود حضور علیہ السلام چ تشریف فرما اخ خاتون چ مش بچ سیت اس کہتے ہیں پانی مجبوری مز آمد حضور اس مش بچ یپیر سلام یپیر سلام یپیر سلام اس مز بچ بولا گوبر یور بلا یور یہ بچ نہیں یوان ہے اے ون مس دمنس گوبر بلا بادے مے خزر کیا دی مے خزر اس نے کوئی چیز ا دی مے کوشر پتن دیوان تاونس ونا ٹار یاو بچ کس نش ماج روٹ نال مت لول بورنس حضور پن حضور مز یوگن بوس سے ونت مز بده مز خزر چ چیا خزر دیون نے مسکین کیتن یار تھا مس چندس مت تو بس دمس حضور فرمواس اگر نہ سے مس دسات کیتن اگر نہ سے اس نیت دینج کی چے چانس نامے اعمال مز اک اپوز لکھ کیا لکھنا اک اپوز تلا اس کے ٹارن دوس کدا ونا اپوز کی کیا ونا چھ اور مے چھ بڑا اڈن ٹارن چھ سٹار مان کھتہ مطلب خلاص مے ماش ماش طب کو موجود عمر ماش طب کر وان اج نئی ایڈمیشن گسان چھ گسان نئی ایڈمیشن تمے چھ آسان ڈیٹ اف برتھ بچس یہن کیا چھ آسان ڈیٹ اف برتھ آسان یہ تو گسان چھ ماسٹر چھ اور بناوا مس پوز نا کمے پانس لکھ بہ ڈیٹ اف برتھ زوری والے بہ کیا جی یما بنے صبحس افسر امس یہ کیا ریٹائرمنٹس مز عمر ضرورت تلز یہ ڈیٹ اف برتھ اپوز لکھن چھ اپوز کن چھ پوز ماسٹر چھ پتہ پیرنٹس لکھان تھی سیود لیکن ماسٹر جی دن سے خود لکھنا ماسٹر جی کرو ات چیز غور تہ جبر کران کی گورنمنٹ چھ جب تھی لکھو اپوز یہ اپوز لکھان بان اگر بہ مسلمان اس پہ کیا لکھن پوز شیخ عبدالقادر جیلانی کر پنی ماج وصیت کیا گوبر کیا ونجے پوز اپوز ونجے نی کہین پتہ چھ تھی واقعہ شیخ عبدالقادر جیلانی دراو سہ واقعہ آسو پتہ رٹ ژور سوری کافی روٹ ژور لوٹک اڑو تھا ژور تو بلحال لوٹھک روکٹ یہ کوٹ کٹیا چیا کی ست اہن مے ستی دینار کت مجھ یہ تم ماش ہمیں گو تاج یہ ثور تھا سزن تھا ثور یہ کیا ہوا ثتجی دینار گئے ثتجی پونٹ ثتجی پونٹ ہم لکٹ کتھا ثتجی پونٹ تھے ہم یہ کیوں ونان نوجوان ایک ون بیس بیک ون بیس یس کالس وات اندس زٹس اطلاع تم زکس اس ناو احمد بدوی احمد یہ ہن بچ ہنا بچا چکیو سے میں سجی دینار سے سجی پونڈ کچھی یہ سن ا تے شنا پتہ یہ تو سورم چ لوٹان من نے لوٹت ہن میں چ پتہ ا تل کچ کو نا پوز میں چ ممی کز من نسیت نیا رہی گوبر اپوز اج نہ منا اے ایم سن کات واہ ولی خدا نگاہ مرد مومن سے بدل جاتی ہے چان مین سے بدل چکا اے چان مین سے بدل میں ونا ایک دا ایک نادان بے وقوفن حضرت سلطان عارف سن دہ چل کم سن حضرت سلطان عارف شیخ حمزہ دن حمزہ پیر کیا سا کر امس کیا اس نا شیخ حمزہ کیا ون حمزہ پیر شیخ پتا حمزہ پیرن کیا کور تما بنو کشیر مسلمان چنا بنو تن گرو نفر دے مسلمان کہین چلا بنو تو بنو مان دے مسلمان کہین ات ون نگاہ مرد مومن سے ایم نو یہ زن یہ ژور ہند سردار اس کیا ون امس نام احمد بدوی ام ون امس ترو رومن ذہن روبس ہدایت دی تات لوکٹ ذریعہ تہ ہان دس خدایا ماج ہن مسیت مہ بچن یہ سفرس مز گوت امس پتہ امس نینا لوٹت امس کھین خطر کی امس چین خطر کی امس روزنہ خطر کی امس یوت یہ سہار ماج ہند ونس پہ ترو اپوز پوز ون کی یہ ون بالکل پوز یہ اپوز کہین میان حق کیا گو یوت بوڑھ چھس میان حق کیا گو بس اپوز ونان بس لوٹ کر امس کور روبر سے ہدایت تہ پتہ یہ امس ونان ہے مے دت معافی مے بنا تو مسلمان مے کرنا تو توب یہ ون نوجوان عبدالقادر اور پور جماعت ژوری ژوری جماعت کور توب اور سوری مال کورک لوکن کیا واپس ربن تورنس یوت پتہ ہوت دن یوگن باد عبدالقادر تاش یول نوجوان شاندار مہ کور اکی بہ یسان پنہ کور ہند نکاح ست
کیم سور بنیاو مسلمان سور بنیاو سد سور بنیاو رود نگاہ مرد مومن سے سوان کا وہی پیرانی پیر کوسوس پیرانی پیروز یہی کوسوس تم سے نگاہ سے تو سکان انسان کیا کچھ میں تراون ووت علم حاصل کرنے خاطر تو اگر تو پیرانی پیر سن موتقد چھو تی چیز گڈنچ کام کریں پرن بچ بناون دیندار پنن بچی بناون مسلمان پنن بچی بناون قران خان اج چھ تو بروکن پگا و نہ نہ سوان نہ بات میون بری نہ کیتن خبر روز رزق بنیا کین کیتن اگر تو یہ سوچ تیل چھ پیر سن عقیدت مان چھ بہرحال پوروز تم سبق تتی احادیثن ما کتابن سوانن ما چھ لکیت ایم از کر سٹھا بڑ محنت سٹھا بڑ محنت چھ می ونو کی ٹائم تو مغلب سٹھا بڑ جلد جلد کات سٹھا بڑ محنت یاو عالم دین بنت کیا بنت عالم دین حدیث تفسیر فقہ اصول فقہ نحو صرف بلاغت تمام ضروریات علوم تم پر بغداد اس مس اور کومن ہاتم سجی دینار پوشانہ دو ہائے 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 ایم سن کتاب مچ عجیب غریب لکھ دیان یلی مس سجی دینار تے مکلے ائے پتوس نہ کھن قدر اسا عبد القادر اس کی دین پیرانی پیرانی روز نہ کی اسا پتوس نہ دجلا کے کنارے کب اتے ماسے کنستر مز پرانی سبزی تتھ اس تولان تتھ اس چھلان تتھ اس کران بوائل نون رس اس تراون تتھ پٹ اس پنی زندگی بسر آج اس یڑ ہن زیادہ فکر مینس عبد القادر جیران اس خطرہ والے رب ہرے رزق لیکن دبنس نا باکر کو غربت ای بسر میون پیغمبر تو اس غریب کوتا غریب اس ہائے ہائے میون پیغمبر کوتا اس بری یوت غریب اس اس گرن نیم دنیا نیس تشریف نی حضور علیہ السلام تس گرن تے دارے حضور علیہ السلام اکس یہودس تم اس تم اس کی خوراک کن مت تبو قیمت دس حضور زرا بند آمز گرو تھا میون پیغمبر اس رئیس مونیو غربت لیکن سر غربت اختیار کیا اس غربت کیا اس ہوس نہ کہیں تن اوسی نہیں کہیں من پیغمبر اس دین وال تم دوت اکس جنگ کس موقع پر اکس شخص ترہت اوٹ کسات اوٹ ترٹ اونٹ تم کے 3 کروڑ روپیہ میون پیغمبر اس فقیر کی تم کل فقر تل لیکن اختیاری فقر ایک اس موقع پر امام مسلم بار میں لکھت شیخ عبد القادر جیلانی دبا یلمن چھٹی اس گسان پتہ گامن من اسن زراعت کو موسس کان دائیں لونا چیز امید گسان ساری طالب علم پر زراعت والن پتہ اس تھوڑا تھوڑا غل کران جمع کیسے کران پتہ اس کران پانس خطر انا مسک دے مدد کران من طالب علم امید پتہ وری سٹاک تھا ایت اس کے اک دہ درو شیخ عبد القادر جیلانی رحمت اللہ ووت اکس خوجس نی ساری یہ لڑکے تی ووت طالب علم ام گھر ویل پرن ام خوجن پرزن وی تکیاز امس اس نا یوان دورے ات ڈک پٹا یہ گس گس آس ارے یہ خاندان نہ ووت نفر بالائے سرش چوش مندی می تافت ستارے بلندی ڈک پٹو سی واپر دان امس اون خوجن دنس گوبر چوشک میں باسن بڑے خاندان نفر گوبر سے کیا چھک ات کرم مانگان ساس مانگان حضرت اللہ جلد شیخ عبدالقادر ونا یتھی میں ایم شخص ون تز کرن آ میں توحید سبق بے سمجھ من نا میں پج مانگو صرف حضرت اللہ اچھا سبق ایا کا نعبد منور کا چھ شیخ عبدالقادر دی قسم اس تے قسم گوت ارے اوما ہشنو واس دین واجی ذات کس حضور فرمو و اذا استن تفستعن بالله یل سے مدن مانگو چھ مانگن حضرت مین پیغمبر نازی ون اگر پھیت چھنی بوٹا سید بنگی حضرت اللہ جل امو چھ خدا سے تعلق جوڑمت اور خدا ان تہ پنے خدا یہ پنے ساتھ من بیگست ون ات مزہ برا شیخ عبد القادر جیلانی بناو زبردست علم لیکن وں چھ نہ واز شروع کران کہ تن مولوی یما پردنا نہ کم سید ڈاکٹر یہ پردنا یل کلینک کھول پتہ وچھ لوکن آباد کرے قبرستان کے لوکن کرے ٹھیک مولوی سن لگ پتہ یل پیر پیٹ کھج پتہ ہدایت کر کھا کنہ گمراہ کرک یہ کار لگ پتہ یل ہیور پٹ شیخ عبد القادر جیلانی چھ وعدہ پادہ پران اہن یہ ما چھ عام انسان عام مولوی ما چھ یہ مولوی چھ ال چھ عام کی دن دبان لکھت چھ ام سن آو اک دن خوابس من حضرت نبی پاک خودن مسا عبد القادر ہنا تو کیز نہ نران واز پرن خاطر کس ون امس رہنمائی کر پان حضرت نبی پاک عبد القادر ونا یا رسول اللہ یہ بہت ایران تس بولان فارسی یہ بغداد یہ بوزان عربی میں نا عربی اس پہ تیوت ہولڈا بولڈا کہ مز اصن یت مز اصن یت حضور فرمس افتح فاکا عبد القادر کھول اس پر واہ عبد القادر کھول دہان مبارک نبی پاس تل پنہ دہان مبارک ست لوب دان ترس کت مس
ٲسَس منٛز اور تَمہِ پَتہٕ پوٚرمُت سَتہِ پھِرِ پوٚرنَس اُدعُ اِلٰی سَبیٖلِ رَبِّکَ بِالْحِکْمَتِ وَالْمَوْعِظَتِ الْحَسَنَة وَجَادِلْهُم بِالَّتِی هِیَ آسَن. یہِ پوٚرنَس سَتہِ پھِرِ دِتُنَس پھۄکھ, دوٚپنَس پَرواز پَرٕ. یہِ کٔمۍ دِژ بشارت؟ یہِ ما چھُ لۄکٕٹ شخصن. آیہِ اَسہِ بیٛاکھ دۄہ حظ گوٚو بیٚکِس راتَس شٔنگِتھ, أمِس حظ آو خابَس منٛز حضرت تہِ علی کرم اللہ تعالیٰ حضرت عبدالقادِر, سُہ حظ سانہِ خانٛدانُک اَنان, أمِس چھُنا موج اَپٲری کَپٲرۍ, اَکھ گوٚو ہَسنَس سۭتۍ رَلان, بیٛاکھ کَس رَنان ہَنا گوٚبُر, سُہ چھُنا پَران واز. دوٚپنَس ییٚتہِ حظ بہٕ حظ فارسی بولان, أم حظ عربی بولان. دوٚپنَس کھۄلہٕ ٲس, أمۍ ترٛٲونَس شےٚ پھیٖر ٲسَس منٛز لوب. کٔژ؟ دوٚپنَس نہ مےٚ پَزَن نہٕ سَتھ ترٛاونہِ, بہٕ ما گژھِ پیغمبر برابر گژھُن. کٔژ رٔٹِس؟ شےٚ. بیٚیہِ پوٚرنَس ہُہ آیت أمۍ تہِ شیٚیی پھیٖر, دیُتنَس پھۄکھ. دوٚپنَس پَرواز. دَپان بہٕ درٛاس پَتہٕ, یہِ چھِ پانہٕ لیٚکھان, مےٚ پٔر پیشَن نٮ۪ماز, مےٚ چھِنہٕ زانٛہہ واتہٕ. لُکو ووٚن وۄتھ پَرواز, وۄتھ پَرواز, خبر یِمَن کٔمۍ ووٚتھ, ہے وۄتھ پَرواز. دوٚپُن کوٚر مےٚ واز کَرُن شروٗع, مہٕ پرٕٛژھِو عبدالقادِر سُنٛد وازٕ کیٛاہ گوٚو. سَتَتھ سَتَتھ ساس نَفر ٲسۍ وازَس روزان, ییٚتہِ ڈاے نَفر کٲنٛسہِ ہَتَے چھُ ییٚتہِ, ییٚتہِ چھِ مایِک لٔجمٕژ, اَتھ واتہِ اوٚتنُے آواز. یہِ ٲس ؤلی خۄدایَن آواز, مایِک ٲسا تَمہِ دۄہ واتہٕ واتناوَن وول کُچھ حضرت اللہ چھِ. یہِ حظ چھِ شیخ عبدالقادِر جیٖلان اِنعام. دَپان اَکہِ دۄہ کٔرِن لُکھ جمع, لُکھ حظ کٔرِن جمع أکِس جایہِ تہٕ پَران چھُکھ واز. روٗد آو, روٗد آو, أڑۍ گٔے بے چین, أڑۍ گٔے بیٖٹھ سَمجھدار یِتھَے کٔنۍ, اَسہِ کیٛاہ چھِ. أمۍ کوٚر ہوٚکھ رۄبا مےٚ کَرے یِم جمع, بہٕ پَرٕ یِمَن چون دیٖنُک واز, یہِ چون روٗد نہٕ دیٖنہٕ شاید یِمَن ییٚتہِ بیٚہنہٕ کِہیٖنۍ. وۄنۍ کیٛاہ کَرو, بہٕ کَرٕ ہا وازٕ بنٛد کِنہٕ ژٕ کَرَکھ روٗد بنٛد. روٗدٕے گوٚو بنٛد. کیٛاہ گوٚو؟ یہِ کُس چھُ؟ شیخ عبدالقادِر جیٖلان. اَرے یہِ چھُ یہِ تعلُق رۄبَس سۭتۍ آسہِ, رۄبَس پرٛژھ پٔژھۍ یِنہٕ کینٛہہ وَن, رۄبَن چھُ رۄبَن دیُتمُت پانہٕ یِمَن اَتھ ہَٹر, کُنٛز گٔے ژےٚ اَتھ منٛز, کُنٛز کَسَتھ چھِ. ہاں بیٛاکھ کَتھ بوز, أتھۍ سۭتۍ ٹایم دۄہ مۄکلیٛو, بہٕ کَرٕ کوٗشِش. شیخ عبدالقادِر جیٖلانی أمۍ سٕنٛز آیہِ واریاہ, مےٚ چھِ بَڑٕ مَزٕدار موضوٗع, اَتھ گژھِ نہٕ یُتھ, اَتھ گژھِ ٹایم زیوٗٹھ آسُن. کیٛاہ گژھِ آسُن؟ أتی وٕچھو یہِ شیخ عبدالقادِر جیٖلانی رحمت, أسۍ کیٛاہ چھِ أمِس وَنان پیٖرانہِ پیٖر, کیٛاہ چھِ وَنان أسۍ؟ محبوٗبی سُبحانی قُطبِ رۄبانی, یہِ چھُ اولیا ہُنٛد قُطُب, یوٗت ووتُنی شاید ؤلیہِ منٛز یوٗتاہ گوٚبُت. کُس اوس؟ شیخ عبدالقادِر جیٖلانی. دَپان عبدالقادِر جیٖلانی ٲسۍ دَپان اَکہِ دۄہ گٔے أمِس سٮ۪ٹھاہ بٔڑ آزمٲیش. کیٛاہ گژھِ أمۍ أتھۍ پٮ۪ٹھ ژھوٚٹ آب کَرنہِ, یِتھ پٲٹھۍ ژھوٚٹ آزمٲیش. دوٚپُن بہٕ چھُس أکِس جایہِ جنٛگلَس منٛز بِہِتھ مٲدانَس منٛز, اَکھ گاش نوٗر گوٚو, أمۍ نوٗرٕ منٛز آے کرٛٮ۪کھ. عبدالقادِر دوٚپمَس ؤنِو. دوٚپمَس یوکُن بوٗزِو, چٲنۍ عبادت آیہِ أمِس سٮ۪ٹھاہ پَسنٛد, سٮ۪ٹھاہ پَسنٛد. نیر کَژھٕ ٲشوٕ, ژٕ گوٚوُکھ عبادت نِش بٔری, یِم دُنیاہَس منٛز چیٖز حرام لُکَن خٲطرٕ, ژٕ خٲطرٕ سورُے حلال کَر ٲش. کیٛاہ کَر؟ دَپان یُتھُے یہِ آواز آے, یہِ ما اوس سُدٕ بہٕ بَل, اَسہِ بَنیٛا کیٛاہ سَرفہِ ٹِکَٹ, أسۍ ہاوو لوٗکَن وٕچھ اَسہِ آیہِ غٲبی آواز. شیخ عبدالقادِر دوٚپمَس آوُس بِ اللہ بِن شیطان, او مرد اوس شیطانا, یا چھُکھ ژٕ, یا چھُس کیٛاہ, مےٚ ہا ڈالنہٕ خٲطرٕ, مےٚ ہا ڈالنہٕ خٲطرٕ, اَتھ ہا پیغمبرِ نازنیٖنَس تام گٔے نہٕ عبادت معاف کہِ مےٚ کَتہِ گژھِ معاف, صاحب صٲبَن نہ گٔے نہٕ معاف تہٕ مےٚ کَتہِ گژھِ معاف. پیغمبرِ نازنیٖنا ووٚن اَکی دۄہ, تَمہِ دۄہ کھیٚو ماچھ تِمو, لوٗکو ووٚن آس ازواج مُتا تۄہہِ ٲسۍ یِوان مُشُک, حضوٗر فرمو بہٕ کھٮ۪مہٕ نہٕ ماچھٕ کِہیٖنۍ تہِ نہٕ حرام. قرآن کہِ پٮ۪ٹھٕے آیَتھ نٲزِل, یا یِہُن نبی لِما تو حرمو ما اہل اللہ لک تب تہٕ مرضات ازواجِک, تُہۍ چھُو حظ شاہ حلال چیٖز حرام کران, یہِ کٔمۍ دِژوٕ تۄہہِ اتھارٹی؟ ہاے ہاے ہاے. حضوٗرن کوٚر توب, توب کیٛاہ, پیغمبرس آیہِ نہٕ اتھارٹی دِنہٕ کینٛہہ, مےٚ کِتھ کٔنۍ دِژ اتھارٹی؟ شُکر اعوذ باللہ من الشیطان, کَس شیطان. دَپان گاشے گوٚو ختم. شیطان ووٚن شیخ عبدالقادِر چلو بَچاکھ ٲسٕکھ, پوٚرُس نہ بغدادَس منٛز علم, اَمہِ علمہٕ سۭتۍ بَچاکھ. کٔمۍ سۭتۍ بَچاکھ؟ شیخ عبدالقادِر. دوٚپنَس یوکُن بوز, یہِ شیخ عبدالقادِر وَنان پانہٕ لیٚکھان, پانہٕ لیٚکھان أکِس جایہِ موقعہٕ. دَپان یہِ تیٖر اوس گۄڈنِکۍ تیٖر کھۄتہٕ بَڑٕ سخت, یہِ تیٖر اوس گۄڈنِکۍ تیٖر کھۄتہٕ بَڑٕ, تِکیٛازِ أمِس چھُنا پَتہ واپ علمَن بَچونَس. دوٚپمَس یوکُن بوز بے مانا, بہٕ ہا بَچونَس حضرت اللہ, میون علمہٕ کیٛاہ لَگہِ تَتھ بارٕ, میون علمہٕ کیٛاہ لَگہِ تَتھ. یُس زَن یہِ مَسلہٕ چھِ یِہَن یِمَن ناوَن پٮ۪ٹھ چھِ کینٛہہ حضرات سَنان بٲقٕے چیٖز خراب کٔرِتھ, نہ نہ. شیخ عبدالقادِر جیٖلانی پوٚر شیطانَس آوُز بِاللہِ, پَتہٕ ووٚن نہٕ شیطان اورَے, شیطان تہِ ہٮ۪کان اوس یِمَن سۭتۍ کَتھ کَرٕنۍ, عبدالقادِر یِمہٕ حربہٕ کٔرِتھ ڈٲلۍ مےٚ واریاہ ؤلی خۄدا, لیکِن بہرحال ژٕ درٛاکھ دوٚر. کیٛاہ درٛاکھ ژٕ؟ تَوَے چھِ أسۍ وَنان أمِس أسۍ پیٖرانہِ. بہرحال وٕنکٮ۪س تُہُنٛد ٹایم مۄکلیٛو, زٕ مِنَٹ گٔے زیادَے, بہٕ چھُس مادرتھ منٛگان, یُس زَن چھِ حضرت شیخ عبدالقادِر جیٖلانی رحمتہ اللہ علیہ, یِم چھِ سٲنۍ ؤلی. کیٛاہ چھُ؟ یِم چھُ تارَک, یِمَن پٮ۪ٹھ پٔکِو, یِمَن ہُنٛد پٔرِو,
اور اہ زندگی اپنائیو اہ زندگی صرف کرو اس یز کتھا واضح پرو وعدہ بوزو تل حض اگر پیٹھ پیٹھ نمو زرے سبق کیا کیا پڑھ گئے گوڑتے کور حرام کھن تراؤن تراؤ حرام کون چھ اور تم پت یل سے انتخاب چھ نکاح کرون دیندار رٹ جے بے دین رٹ جے نا اور تم پت پوس ون اپوز بن کیا ناج ارے چھ اور تم پت علم دین کر حاصل یہ کری نائ کہین آز وچ تو بڑ بڑ سائنٹسٹ یا مالدار یا بادشاہ تہد ناؤ کن پیرانی پیر سن ناؤ قرآن یس تھود تل تس ہک بون ولت کہین اور قرآن یس بر در در دی تس ہک تھود تلت اللہ تعالیٰ دین مت تہ عمل ہند توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین لا الہ الا اللہ حلیم الکریم سبحان اللہ رب العرش العظیم والحمد للہ رب العالمین اللہم انا نسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمۃ من کل بر والسلامۃ من کل اثم اللہم لا تدع لنا ذنبا الا غفرتا ولا ہما الا فرجتا ولا مرضا الا دفیتا ولا مریضا الا شفیتا ولا دینا الا أديت ولا قرضا إلا أديت ولا أسرا إلا يسرت ولا ميتا إلا غفرت ولا ضالا إلا هديت ولا حاجة هي لك رزا إلا قضيتها يا أرحم الراحمين أي الله سنن غنهن كراف أي الله سنن أبن كرساتر أي الله سنن مشكل كراسان أي الله سنن حاجات كراوا أي الله سنن پریشنی کر دور أي الله عالم إسلام اس پر کرام أي الله کشیر ہند مسلمان پر کرام أي الله يم بیمار تمن کر شفا اے اللہ یم بے روزگار تمن سوز حلال روزگار اے اللہ یمن لڑکن یمن لڑکہ تو کور گھر رشتن مز وات مچ اے اللہ تمن کرود جوڑ ازا عزت تک جوڑ کرو کتا عافیت تک جوڑ کرو کتا اے اللہ یمن رشتہ گمچ تمن کر اولاد عطا اے اللہ یمن اولاد تمن کر ہدایت عطا اے اللہ اش تمامن کر ہدایت سارن گرن کر ہدایت سارن بچن کر ہدایت اے اللہ یم مسجد بناون مرکز دین اے اللہ وکنی سے عظیم بزرگ سن تذکر کران اے اللہ تس الفت کر عطا اے اللہ تسند نقش قدم پر دی پکن توفیق اے اللہ تسند زندگی بنا سانی خطر نمون اے اللہ پنی الفت کراتا نبی پاس محبت کراتا اے اللہ یتس کالت تیس کالت با ایمان اے اللہ یل نیز تل نیز ایمان سان ربنا تقبل منا انک انت السمیع العلیم و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین آخ منٹ ہاں مفتی صاحب مسئلہ یہ ہے کہ آئے دن کچھ لوگ کشمیر میں کہتے ہیں علماء دیوبند گستاخ رسول ہیں اہل کفر ہیں کافر ہیں وہابی ہیں یہ بھی کہتے ہیں تھانوی صاحب کے ترجمہ تفسیر والا قرآن جو کشمیری سے پہلے پڑھے جاتے ہیں ہماری آستانوں میں بھی تقریباً تھانوی صاحب کا یہ ترجمہ موجود ہے نہیں پڑھنا چاہیے کیونکہ وہ غلط ترجمہ مہربانی کر کے رہبری فرمائے یو کن بوجھو علماء دیوبند دینچ پہچان دینچ شان اور خاص طور پر کشمیر مز کشیر مز وچتو تھی پن شہر اس ترو سوپر تو باقی چیز شہر سو یہ خاون باون لائق واریہ لوگ بہ دم تھی زوئی مثال نئیس زمان سے ابھی قریب سے زمان میں مولانا سید محمد قاسم بخاری رحمت یوت چھو تم کت پورمت مفتی کفایت اللہ تمس استاد اگر ژ حکم کفر دیوبند دیکھ یہ کس ووت کس ووت مولانا قاسم صبس ووت نا اچھا یہ میر وائز خاندان اور میر وائز خاندان کر پور کشیر آسان تھی چو ادرا حضرت مولانا یوسف صاحب رحمت اللہ علیہ تم کت پور دیوبند تمس کس استاد دیوبند اگر ژ حکم قبول یہ کت ووت یہ قبول کرن وول تم لوک ترجمہ بیان القرآن تکھنا کشیر مز سہ سوری خلاصہ نچوڑ حضرت تھانوی سن تمک یہ نادان اس کت وانا تمس تگ نا بس گار تمس تگ نا تھانوی صبن ترجمہ سمجھو نا کہین تین سمجھو تر تفسیر مز اردو بہترین تفسیر بیان القرآن حضرت تھانوی رحمت اللہ اور کشیر مز کیا عالمی سطح پہ ساروی کھت بوڑ عالم حضرت علامہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ تل حض تم کت پورمت دن تس تن کا یہ کت ہم نادان آج ونان چیپی دی اور چیپی دی کا شوربہ یہ آسان ساوج دان پہاڑس ٹھول کیا دیوان تھی ون تو ہینگ پھٹنا ساوج کن پہاڑ ڈل اد پھٹنا پانس ہینگ اس کیا چھ تو پرون ایمان کرو رش یہ دین پہچان علماء دیوبند اصلی اہل سنت والجماعت کچھ علماء دیوبند ہم کرو احترام نادان ونان ون سی پی فرقہ چلیے